ماسٹر گاڑی ہمے بسا کھلی چمدا چہ سراجل روگا یوں۔ گڑا دلے ستک پچمدا ماسٹر اشی دست پاد نہ یلہ داتا، بس جن چو کانگش کا سوزیں۔ انچی بلائیں نرے دزیں خاص ما چمدا شتم، اے کمبی ابتا ہمدا۔ اشی پارنٹ سستی، اے گر بو، دز بو۔ دز بو، اما درا لوس موس ڈلگ بوتا، آ پاسنجرانی پسے ہا، می سائیڈ پیتی تا دو پسا اما سوتا، ما وہ نہ دیستا، بالا برزا چتا کرتگاں۔ امنگتی چے مخلوق را شتا، من بس بنا چیزے یک کچھ کا۔ من کسا می زمین ترسین یہ جگہ نہ منی، بلکہ غوث می بسا با من جند رکم بھی انسان۔ پدا من چرشی، تمکا ما سوزاگا گوشنا شنی زوان در شتا سائن تیش تن نگا۔ من کشی می ہر چیزے بس تا ہے، من گو یار مرا مدرسین قرآن جتا۔ بس تا کم ما چو کوکڑو کنا مرا چانک جنتی بگے رپوزی مو کتگا۔ ملائکی مبی۔ گڑا ہم با یکیا میں ٹنگ پیتی لوسر چو چس کو مچاری دو بوزاں چوشاں۔ ہنچو چارا مردم تو تروا بجاں۔ آ پیریں بزی یہ دیما منا چاری، آئی گوشنا تنا زوان در شتا چوشے۔ آ پیر رگی نہیں۔ چہ آ یار دل وال بندم۔ دو روچ انت تائیں لڈش نی۔ وتی جند لڈانا پدا وارتا بزاں۔ ہچی نی خان اسا پت با۔ گڑا آ جا ہم ہمدا سہ چار شپ ہمدا بندر کو گڑا میں کمبی خدا بخش ہستے میں گنوک لتے ہمدا۔ مئے پلائیں منا دو لیگونے ما مئے پلائیں تمکا خدا بخش چمودا لیڑے لٹے زرتا میں گنوکانی جنگا پیدا۔ انا خبر نے یہ داب درا نشتگا ہمدا۔ نور جانو امید و کئے کئے درا ہمدا یاں۔ خدا وشی بوشتڑے شما کوہرا گائیں، کوہرا گا لوڑا شی لٹا رچو یلا کشنا۔ چہرہ را لگے میں گنوکانی سرا چے گوست مچا گنوک چٹ کپتا۔ مگو زنے شنو گواتیا جماؤ تراو دا ہوتا۔ من بسم اللہ، بسم اللہ، ای چی درو ای بسارا چنڈی تبکا بلائیں۔ کنر لٹی شی جت نہ لگی شنی سرا چے گوست نا۔ من چرتے یک گنوکے چا لوپا بالا، یکی چا گواشا چو لنگڑے سیدا دڑ جنانا شان دیستا، من نہ دیستا۔ خدا شک منی اتر رپوز سرا چو لٹا بازار کنگا۔ وہ نہ جنا لیڑے لٹے منا خوشی تا گنوکا وتی جند زاگا بگیشی بجن امرا وہ کپتی کنت را قرآن بجاں۔ گڑا آ جا چہ دل ستک پہ گڑا ما تو چو اب چوکی، اب چوکی چہ گڑا ما چمدا درشتاں آر تو شکر جتا تو پر کرتا تمکا ایشان دا سائیکل انجنے کارٹونا کرتا بلا انجنے بلوکی بونڈ تلا داتا میں پرے مارا اما سوتا باقاعدہ گا تیبگا گونے اما و ندیستا۔ کارٹون سرا لکھتا ٹپال چاپتی انجن و بلوک بونڈ تاں برزال تم سامان نچیرا جتا کارٹون رمدا تہا جتا ما بس ڈرائیور کئے؟ بس ڈرائیور دگہ چہ پنجگوری ہے۔ بھلا دراجینے ماسٹر گوننگو۔ گڑا ہو جا ماسٹر کجا؟ ماسٹر غلام۔ گون دل ستکا اما گڑا چاریں، باقی یہ چکر گونا تت گڑا اما آتاں۔ گڑا چمدا چے پاسیجرا لوڈ اما آتاں بام دا۔ خوش برا را چو اڑین تیشی سائیڈ کرو۔ چو جاتے مانزا ماروچی چنگلی اڑین تا وڑی ہا با۔ اللہ رحم کا من با برزا وقت میں ڈاڈا ہے لگے پادی پدا پادی دی ممنا ٹوک تی کیم نہیں آ جگہ برزدا۔ شو شو۔ پائن چوت من چکر چلی آب پارا رہی باپ۔ وان سامانانا گنچو آرت شکرانا من سرے ناگی بنا دور دا کبو ہم بوتا۔ ہر کا کوکارے ما آرتن چو مکا منگو منا لٹانگار کرتا کسی کی کہت بیا ہوتی ہم۔ و بلانی ما ہم مالی نو منگلو کو یرو من نور کسی روپی دور دنگا اس با۔ آرتے منا تاشی چی ٹپال چپتی منگو سیوں۔ ما وہ آنگی نزانی۔ ٹپالی روگنی ہر چیزے مش تہائیں۔ ٹوک تے لگتی اگا تو سے انج چو گوسک سرگائیں گدی پار کو۔ با ٹپالی نہیں ہمیشی پگڑا جب پگو جنگائیں۔ ماستا با امرا خواری کو۔ گڑا ہو جا چو برتے منا ہمودا تا ہمیں شرا زرتے منا سائی چار چکر چو وراڑی داتے منی کہنا۔ اے تیبگیں کمرہ چرگائیں، من زاں سما نہ۔ نوں اکا ایلانی کرتا با۔ گڑا ہو جا۔ ڈنا من در شت ماسٹر للو رام گو، کمے ہوٹل والا رنگو جگ دا، اے کوسٹر شتا مگاڑی چ مردم تا دیستا نہ دیستا گوشی، حال حکمت کوسٹر گو ہنو دو دانک شتا۔ گو چونے پچش بوتگا گوشی، یکی شوزے نے، یکی پوری نے، گو ہمیشہ با۔ کار کرتا، اما چیز اما وانی، اما پہ 100 روپی زرا، اما بڈ سوزیں ایرے، مرا من دیگا کچھ یہ زر کرتا۔ گڑا واجہ ما للو را گو با گاڑی یہ کرا کنو، من شان رندا دی۔ چی یارو می یارو بیلو رسینی، نہ رسینی۔ من گو یہ کم نہ دیم دم، پدا جپک نی چمتا جی۔ ابا یہ کو وڑا نہ بو۔ چاری نیاماش کرتا منا با۔ نیاماش کرتا گو ننگو۔ منا لٹان چو گلو کرتا مرا۔ ہر دل ترکو شوز کیے نا چون چارت گڑا؟ ہاں؟ گاڑی زون۔ ہمیش ما تو گاڑیاں کرا اتگا نو میں کرا ہزار بستا چہ 10، 15 ڈارسن لائنا اوشتاتا من نوکترینی کو من زاں آدگے زنگا پر رہی اتنا کی چنا شپ نمبا جتا یہ اسٹارٹ با مرد روان۔ من دگہ نوکینے مردا زیرو میٹر ارتت منگو ناکو مر چک گرے شو 900 گری روگا آئے گا منگو بس تر دائیں۔ منگو تو سلپ پائے بجاؤں۔ دگری را منگو سلپ پائے بجاؤں۔ کش چک مان چت ای گرگ وڑا نہیں با۔ ایشی بیٹری وابے۔ ای نبی اسٹارٹ مرا پدا تو نہ کش۔ آ ناکو ایرا منگو آ سوزی نے چو ہی تا ایرے مر جتی کشین کانچ مزا بو ہمیشی با۔ اما چاڑا ہمی رسینی چاچا ایرا منگو۔ من ایشی آخری وڈا کتم کو دگہ گیرے ہنے زیاتی دور دوشی گیرے نی زمین میں نبی۔ من دعا کنی شی ٹائیگر پسندی ما درا میں میرا۔ موتی جانا بیزاری مگو یا اللہ تے شی ٹائیگر پسندی 8 و 10 لیٹ بتا ما میں میرا گاؤں سی بھائی والے نہیں۔ موتی خدا رے ما۔ بو سزر رازا بیتا کپت تراڑے گاؤں سی بجنا ہاں۔ میں نوبت لوڑا۔ ما تا ٹی ارو با مشی تیل پانی آیا میں الک الک ما کوسٹا گوشتا تھا چوک نگایا۔ من گو یکی ایشی، یکی ایشی، پجی ٹوک تی یکی رائی۔ دپتا گیر پتری الٹی کو۔ او میشی ما صوبے نے اما جانا بوتا تا تیل پانی آ چیزا تایر کنے۔ نوتی شوا کوسٹر چے کانچانی تا چارے۔ آ رہے کہ دب بیتے۔ منا ہم دا پدا ایک گونی جا۔ ہمیں کبیوں والا ہمیں کتا ہیں چے ہمیں پادگ ہمیں چے ڈبی تا پتر ہمیں کتا ریتا نا۔ مردا کوچی ارے بے من چوکش من گو جو گواتا نوشی نہیں تو چکا بچرے کائیں۔ دیستے ہم چو نشت بزاں صحیح نہ من گو پسر۔ شوزیں اوشتا تا تائے تکاں گڑا تا پتا زانے۔ مروچی گواتا نوچی نے، ما تتر گرین تی کتائیں ریچی۔ منا جتگی دل بندا، منا گتگی، ما تتر گتگوں۔ گڑا او جو پدا ما سوچو تو ودا جنا نیم گھنٹہ ہے نا، 20 منٹ اڑین تے شی مرا کراچی ہے سوراب داتا، زنڈین دوست درا بو۔ مگو میشی ما۔ ہاں، سوراب نہ تو ہمیشی۔ نو تو بنزا درگے جو درائیں گلی یعنی سو جائے دے ہمیشی۔ گڑا با منا مٹکا شش دانگا منا لتیں پرشتہ کونیں چے، اے دو بالٹی نے داتا، ما شش مٹکا نے پر کرتا، آدگیں درا کونش پرشتگا ما چرینگے جی موتی ووشا نہ، اے پرچ سرا آپ دڑا جو۔ ما زندگی کا کار نہ کرتا، نیو من نزانی ما کار پہ ما ہچ چیزے نہیں۔ ہر چیزا گوشی ما چو تیز گردی۔ کہ لوگوش تم دا کپ منا شی اے ڈاٹا بنچوت۔ آستے آستے آ پر انت یک کوچر رگی جمگو منا حال بدے، منا خبر نہیں۔ مشتا درا حالی آ چا گپڑے پرشتا 32 انچ کروں۔ من چٹی نا آپا گی جگہ، وہ شانو ٹینکی نہیں ہمارا گیتا۔ گڑا ہو جا، گڑا ہو جا، اللہ خیر کما۔ گڑا دیگا کماشی ہم تا گواہی یہ تو مشی، ہاں، شما نماز نہ کنے خنزیری پلیتے، ہاں، ہو جا ہمیشہ نہیں ہو۔ من گو نون تزانو تو ترا گوازی نہیں۔ اگر آخری تا نو بیان بیتا، من گو شی منی سیٹ ہمیشہ ما سائیکل ساری آرتا تئی من جگر اکشی تو کجا رو۔ 40 ڈالا ورگا تشی بیا ترا لوٹگا آیاں۔ پدا ما سوچ کشی ہب چکی تی براسا کرن۔ بیا بگا وای دے۔ مروچی تا کار دار گونا تا مروچی۔ مروچی کار مدار۔ پسی زاگی شتا مروچی ہر کا دب جم شمرا لوڑ دی۔ یہ ڈولا وجہ شتا اللہ خیر کن۔